Allô. Hop là. Moi, je suis en direct là. Alors. Hop là, hop là. Aïe, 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 أنا بعمر. بابا علي يا بابا علي فينك شتو فوا صباح با. الخير. C'est vrai? والله ما كتبانش ليا. Alors attends. Ouais. زعما كنسمعوك مي اون تو فوا با. Salut Annabelle. Je sais pas où j'ai mis. حميدة. الله نهار كبير هذا لو لايف بان ليا يا دو مون تري تري سامباتيك. ديزولي سارة ديزولي الناس اللي ساكنين. لا on le voit pas. Ouais je sais tiens je le vois pas سمحوا لي على هذا لو بيتي روتار. كنقلب على ميغ بود ما لقيتهمش بيان سور كلشي على ديرنيير مينوت دونك فوالا. الوغ غنتسنى رابيدمون يجي علي باش نفسر لكم شويه. جي بي بروندر فو كيسيون عزلتهم هما مسجلين. on va poser quelques questions à Ali. أو RE Trendy Live. Bon, عرفتي ما جو بعمر. Ça va? فوشتي عليا والله الا فوشتي عليا. ديما ديما. والله الا فوشتي عليا بصح صباح هادي الخير. ضحكت بزاف. كتبان. واو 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 واو. نزيد ولا بركة؟ عرفتي حيت انا دابا اللي مزيان جيت قبل الكونفينمون دونك شفت اكزاكتومون اكزاكتومون. كي دابا جات مزيانة جو نحبس ولا نزيد؟ بالعكس زيدها هادي والله. نزيد مازال شوية. شحال نزيد واحد 6 كيلو واحدة أخرى. اتون فريرو اش قلتي لي باردون كندير لي ايربود. نزيد واحد 6 كيلو 8. زيد اخويا شحال لا فيريتي سي با شحال طيحتي دابا مي عرفتي وجهك كتحبي وجهك 12 كيبان دابا فريمون 12 بزاف دابا بيان. 12 غادي ل 13. بيتا تحبي انكرويابل. وشحال لوبجيكتيف؟ نقول لك ولا ما نقولش لك؟ هو l'objectif. Non, l'objectif ديال le poids هو 85. J'ai commencé à 108. À 108. Objectif 85. Magnifique. Et tu t'es donné une date بعدا pour هادشي ولا والو؟ Ouais. Dis-moi. Les objectifs, dis-moi ce que ça t'aime la date, sinon tu vas jamais les réussir. ودابا فاش كنتي باغ اكزومبل عطيتي لوبجيكتيف زعما كنتي قلتي غادي نطيح هاد 8 كيلو في هاد لا بيريود هادي. Exactement. D'abord, pour l'instant, je suis l'objectif d'y. Et l'objectif, il est plus mental que, tu vois, que physique. Quand l'objectif d'y mais après ça se passe dans la tête. Ah ouais. En fait, tu sais, une fois que tu as mis ton pied في هادشي كيولي يبان لك عادي. Chauffe, زعما le plus dur c'est le commencement. c'est question d'habitude. Anna, en fait, quand j'ai décidé de faire ça, parce qu'il faut savoir que Anna, quand j'ai pris le poids, tu vois, quand j'ai pris du poids, Ouais. c'était pas parce que je l'ai voulu, mais chérie, Ouais. mais c'est parce que j'ai un problème. Le problème, c'est un problème de tibia et un problème de genou. Ouais, C'est un problème. le problème de jeûne. Exactement. Ben, le problème de le genou, il date depuis très, très, très longtemps. Tu vois, il date depuis 12 ans ou plus. C'était floré, tu vois, et tout, il y a un problème avec le genou ou mazal baqi, tu vois. Mais malgré tout, je me suis dit, avec le confinement, motivation, je me suis motivé. Donc, أول حاجة درت شنو هي؟ دخلت الانترنت. بديت كنقلب. Comme ce que tout le monde fait, tu vois, بديت كنقلب du poids. Hein? هاد لو بروغرام درتيه بوحدك زعما انت شاد Ouais, بوحدك داير مع Non, انا تكسبليك. انا جاي دقه دونك دخلت الانترنت بديت كنقلب tu vois هذا كيقول لك كيفو فير هذا لو ريجيم هذا يقول لك كيفو فير هذا لو ريجيم هذا كيقول لك كيفو فير هذا لو ريجيم tu vois donc كل واحد كيس كي تو دي
واحد الوقيته تغونت tu vois. Mais j'ai choisi un programme qui était le cétogène. En fait, le cétogène, اش كيقول لك خاصك تحيد les sucres وتبقى غير في les glucides, غير في les protéines ou les lipides. Et j'ai commencé à faire ça et j'ai commencé à perdre du poids. Mhm. Mais rapidement, tu vois, بديت le premier kilo, deuxième kilo, troisième, rapidement. À un moment Mhm. donné, je me suis dit, tu vois, c'est pas possible. Tu vois, tu commences à perdre زعما aussi rapidement. زعما علاش الناس ما كيضعفوش. Ça veut dire qu'il y a, Mhm. il y a un problème. Tu as compris? Parce que la Mhm. pilule magique n'existe pas. Tu vois? Après, j'ai rencontré un ami qui s'appelle Edman. Edman Hadi, c'est un ami de Canada et tout. Euh, il a commencé à me donner des conseils. Tu vois? Il me disait que ce que tu faisais, Zama, c'est bien, mais pour une certaine période. Mais après, tu vas pas pouvoir continuer comme ça toute ta vie. ما غتقدرش تعيش comme ça. ما تقدرش تبقى ديما عايش بحال هكا. Mhm. Donc, il va falloir travailler les trucs. Et après, j'ai compris un truc. Alors, je vais te donner un exemple. Et l'exemple, je vous retransmets le message ديالو. Mhm. حنا on est comme un seau. سطل. حنايا سطل ديال الماء. ياك؟ Mhm. في جوج ديال لي زوندروا، واحد لاندروا منين كيدخل الماء، واحد لاندروا منين كيخرج الماء. في لو كور ديالنا ça s'appelle le déficit calorique. Ça veut dire إلا بغيت نضعف خاص داكشي اللي غيكون كيدخل يكون قل من داكشي اللي غيكون كيخرج. Non, le contraire. خاص داكشي اللي غيكون Ouais, كيدخل يكون c'est قل من le داكشي اللي غيخرج. déficit. Mhm. Tu as compris علاش؟ باش داك لو سو يقدر داك السطل يقدر يخوى من الماء. Tu as Mhm. compris. Donc Ouais. الا كنت انا كندخل et ça c'est quoi؟ Ça c'est les calories. Les calories c'est l'énergie اللي كناكلو حنايا في الماكله ديالنا. الا كنت انا كندخل اكثر من داكشي اللي كنخرج راني كنغلط. Mhm. كنت كنخرج اكثر من داكشي اللي كندخل راني كنضعف. كنت داكشي اللي كندخل هو داكشي اللي كنخرج كنبقى في لو ميم بوا. دونك دابا لا بلوبار ديال لي جون اش كيقول لك موا جو ستاغن. موا جي ان بوا كنبقى فيه ولكن واخا بغيت نضعف ما واخا كنبدل واخا هادي. لو Mhm. بروبليم سي كو الناس نو فون با دو سبور. شي دابا الناس اللي باغيين يضعفوا خليك في الماكله اللي كتاكل حيت شحال من واحد كيمشي لان ريجيم بلا ما يدير اون اكتيفيتي سبورتيف. Mhm. انا قبل ما نمشي لو ريجيم قبل ما نبدا نقلب على شنو غناكل ندير غير لو سبور اي جو فوا دابور سكي فا سباسي. اي غير في هاد لا بيريود شحال من واحد عاونتو بهاد القضيه كيكون هو في بيريود كياكل فيها عادي كيدير سبور كيولي كيطيح Ouais. كيبقى ياكل نفس الماكله ديالو. Tu as compris? Donc Mhm. les gens في الاول ils diront le sport. ويشوفوا qu'est-ce qui va se passer. Le sport, tu peux le faire juste à la maison parce que quand tu fais du sport, tu perds des calories. Ça peut être du gainage, ou là, ça peut être de la muscu, ou là, ça peut être. غير pas, mais كتر واحد من الكارديو بزاف parce que ملي كتكتر من الكارديو كتبقى تهبط غير في الماء. Ça sert à rien, tu vas Mhm. juste descendre par la suite. Tu as compris? Ouais, j'ai très bien compris. Donc Vraiment. les gens en général, يبقاو في le système ديالهم ويديروا السبور ويشوفوا شنو وقع. Mhm. الا بقيتي باغ اكزومبل في لو ميم بوان عندك دو سوليوشن سي سوا كتبدا تنقص من الماكله ديالك من لي كالوري ديالك وكتبقى في السبور ديالك ديك الساعه غتضعف ولا Mhm. كتبقى في داكشي اللي كتاكل نيت وكتزيد في لا كونتيتي ديال السبور ديالك وكتضعف. Tu as compris? Après, c'est comme un jeu. Pour moi, c'est comme un jeu. غير بحال اللعب. Mais, Donc, mais je calcule mes calories. أي حاجة كليتها إلا وكنعرف شحال كليت. D'ailleurs, ça c'est un autre sujet parce que c'est bien, tu vois, c'est bien quand tu commences à comprendre ce que tu as mangé, ce que tu n'as pas mangé, ce qui est bien, ce qui n'est pas bien, tu as compris? d'abord, Donc, par exemple, à Ali, ça fait depuis, je pense, le mois de janvier, ياك بديت واحد le programme drastique, c'est-à-dire بدلت complètement mon mode de vie. Ça fait hein, تقريبا en un mois, زعما c'est-à-dire le mois de le 20 janvier, le 20 février, حيدت عليا tous les sucres, genre vraiment من غير le cheat meal ديالي اللي كندير une à deux fois par mois. quand tu parles de tous les sucres, c'est quoi les sucres dont tu parles? Les sucres rapides ou les sucres là? Là, je te parle des sucres lents. Cool, si je prends des pâtes, c'est des pâtes complètes. Ok, Si je prends le pain, c'est du pain complet. Les œufs, ok. tu vois, j'en garde qu'un seul. Mais en fait, je me suis rendu compte, parce que moi, j'étais fait la période de sèche, ma chiffre la prise de masse. أنا وياك Et ماشي بحال بحال، أنا وياك ماشي بحال لا بحال. عرفت هسه c'est bien justement. Vas-y, دابا انا vas-y. عادي انا حياتي كامله كنتريني كوم ان فو راك عارفني tu sais depuis quand Ouais, كنتريني exactement. وجامي j'ai eu داك لو ريزولتا ديال كنقول واه صاحبي mon corps تبدل complètement Ouais, ومن ouais. نهار le jour où j'ai commencé à dire c'est-à-dire الماكله
je vais la respecter de A à Z avec un nutritionniste. عرفتي يا علي en un mois شفت واحد le résultat راه تخلعت. Magnifique, c'est bien, c'est bien. Alors tu te rappelles فاش جيت عندك Je me راه rappelle, je me rappelle. j'avais changé. Bah dis-toi que Je me rappelle. ça a évolué. Et ouais, Bref. le mec que j'ai rencontré, Inch'Allah, il est chez live. Tu vois, Mhm. et ouais, il pourra nous expliquer. Et pour les Avec gens qui me disent always finish with the sweet, always يلا finish with the sweet. ما كتحبسوش عرفتي من لي سويت، ديما لي سويت، فهمتي؟ ولكن علاش؟ غنقول لك علاش. حيت لو كور ديالك ملي كتولفوا واحد لو سيستيم بحال كيعيق بك. دابا لو كور ديالك سي بحال انت كتلعب انت وياه، تو كومبري؟ دونك الا عاق بك ما غيبقاش يطيح. اش كدير نتايا؟ كتخليه التاكايه هادي always finish with the sweet، فهمتي؟ كتفرسطو، exactement. ما وراه tu كتخليهش sais كيفاش هي. عالي الناس غالطين بزاف كيقولوا تشيت ميل زعما سي باش زعما تقدر تاكل مره في السيمانه ما كيفهموش بان التشيت ميل سي ان تروك ان فيت النهار كيكون عندك لو تشيت ميل سي باش تبرزط لو كور ديالك تعطيه لي Exactement. سوكر وكيولي Exactement. يقول نرجعوا لافي القديمه ها هو عالي Exactement. Exactement. Ouais, c'est ça, c'est ça. كتعطيه تشيت ميل كتطلع. Non, mais c'est bien, c'est bien. شوف الواحد يحدى شنو كيدخل لفمو ياك، ويحدى شنو كيدير، و tout va bien se passer. Il fait un peu de sport وما كاينش اللي يخاف. مي سي بيان باسكو ان بليس سي بيان كو ان شاء الله انت لو كور ديالك كيتشانجا و طه تا هو تبارك الله جي في كنتبع Ouais, بروغرام وانا exactement, exactement. سي بيان Exactement. حيت كيدير ريزولتا علينا tu vois سي Exactement. Et c'est pour ça ce que je dis à le plus, c'est que tu vois, le confinement, il a aidé énormément de gens. Et tu vois, et nous, tu vois, moi, je suis sorti, je pense, si ce n'est, Zama, je suis sorti un grand gagnant du confinement, si ce n'est le plus grand. Parce que tu vois, Zama, plusieurs choses, j'ai revu plusieurs choses, que ce soit ma vie, que ce soit ma santé, que ce soit, tu vois, cool, donc c'est bien. هادشي نيت اون بروفيتي بور ان بارلي دونك اخا علي حنا دخلنا ديريكتومون في الريجيم في داكشي الوغ Exactement. بور الناس اللي كيتفرجوا قلت لكم البارح سي ان لايف انيدي اليوم مع خويا عادي دوك ان فيت غنفسر لكم انا اكزاكتومون هادشي كيفاش وقع انا كنت درت ان لايف مع علي هادي واحد دو سيمين تقريبا فاش 3 سيمين ان بو بلوس كاع شهر 3 سيمين Exactement. بقيناش عارفين الوقت في هذا الكونفينمون هذا Exactement. وعلي يجي توا كو من نهار درت معاك لو لايف كلشي كيسولني كيصيفط لي فوقاش دير لايف مع علي فوقاش دير لايف مع علي فوقاش انا تو جان افي انفي ولكن راك عارف حنا عزيز علينا نديرو لي شوز يكونوا بيان فيت Exactement. Exactement. دوك ان فيت ريسامون كنت درت واحد لي لايف مع دي باشوليي باش نجربوا نساعدوهم بور لور سويفي ديال لي زيتود وكنت خديت دي جون اللي زون réussi dans leur vie ولا سالوا خدمه سالوا قرايه باش يدوا على لي زيكسبيريونس ديالهم دونك Bravo, كل Alic, جور en tout cas. Bravo, bravo pour ce que tu as fait. Moi, j'ai bien aimé l'idée. ميرسي بابا علي الله يحفظك جو سي Bravo, bravo, Alic. جو سي que je peux compter sur toi دونك Dis-moi. اليوم الناس اللي كاينين هنا لو لايف غادي يكون بازي على ان انفيتي ان غران انفيتي لو بلو غران دي انفيتي هو الله خويا يحفظك. علي كلشي عالي كيعرفك كلشي عالي كيعرف ويدينغ بلانينغ كيعرفو كيسافر كيعرفو مع طه كيعرفو مع بزاف د الحوايج دونك اليوم ان شاء الله في هذا لو لايف غادي نعطيو لا بارول لعلي et c'est grâce à vos questions qu'il va pouvoir répondre et nous raconter beaucoup de choses que très peu de gens savent ou voire personne connaît. Ou ce que les gens veulent savoir. Parce que je reçois souvent des questions et tu sais très bien que Anna Mazi, c'est en général. J'aime pas trop parler. Exactement. Sinon, quand tu les lives, elle a dit, mais j'aime pas, tu vois, j'aime pas trop parler. Mais j'ai Bon, décidé avec toi, frérot, tu vois, de faire un truc, mais les amis d'Yanna qui te et tout, tu vois, pour parler, pour discuter, en fait pour exactement échanger. دونك عادي هنايا كي كتعرفوا effectivement هو ماشي شي واحد اللي كيدير beaucoup de live ولا beaucoup de story ولا يبرون لا parole voire jamais il prend jamais la parole في ses stories دونك كتعيشوا معاه à travers des images وكتعيشوا معاه à travers aussi son vlog اللي كندير في les voyages وفي le wedding planning donc اليوم effectivement Ali je pense que tu es une inspiration pour pas mal de jeunes هنايا في Ça me fait المغرب plaisir. انا كنفرح بزاف ملي كنشوف سورتو الناس قراب ليا صحابي كسوسوا توا كسوسوا طه كسوسوا ناصر عثمان الدراري كاملين ياسين سي بيان ان فيت دو فيكولي واحد لي فالور اي واحد لي ميساج اللي هما زوينين بزاف وعلي جو سي كو سي بارمي لي ميغ بيرسون اللي غادي يقدر يوصل لكم هادشي دونك اخويا علي كم مرحبا بك بعد عندنا الله يحفظك الله يخطيك. ومرحبا بينا عندك انا كبير هذا. Donc en fait, Ali, comme tu as vu, je t'ai dit, j'ai posé des questions. Soloni bzaf de nas des questions.
On va essayer d'en prendre quelques-uns. Malheureusement, ما نقدروش نجاوبوا كل شيء. Ok. N'hésitez pas à écrire إلا بانوا لكم des questions au fur et à mesure. وحنا غادي نجيبوا دقة دقة d'autres questions et avoir ton point de vue Exactement. sur tout. Exactement. Donc, Exactement. Ali, j'ai un intitulé pour être à la découverte de Ali, Rahal et Souley. Anna, je vais l'épingler. ايوا تخاف غير يغلط لي بلا تسمح لي علي. Voilà. C'est bon. Donc, Ali, comme toute histoire, il y a un début. Exactement. Ali, بغيتي تضحك مشاو لي البلوك نوت. Ah là, très là. Alors, comme toute histoire à Baba Ali, il y a un début, il y a une naissance et il y a une vie qui commence. Exactement. Donc, Ali, غادي نخليك تبدا ليا premièrement l'enfance ou la jeunesse ديالك. شكون هو علي؟ فين تزاديتي؟ Qu'est-ce que tu peux nous dire على فين قريتي؟ اش قريتي وداك ainsi de suite. Alors, Ali, Rahal et Soulemi. Je suis plus connu sous le nom de Ali Rahal que de Ali et Soulemi. Alors que mon nom de famille, c'est Soulemi. Ouais. Rahal, c'est le prénom de mon grand-père. الله يرحمه. Et que les gens les قراو معايا, غير les gens اللي قراو معايا هما اللي عارفين السلامي. دايوغ ملي كنحس بشي واحد دي فوا كنكون خارج شي واحد كيعيط لي السلامي كنعرفو كان معايا في الليسي ولا في الكوليج. اللي كيعيط لي على حال c'est qui me connaît le monde après le collège. Et j'ai choisi le prénom de Hal زعما باش ندخلو. C'était un prénom, hein, c'était pas un nom de famille. Parce que mon grand-père s'appelait Hal et Soulemi. بحال بتي رحال دابا. Exactement. Petit Rahal a repris le prénom de mon grand-père, donc il s'appelle Rahal et Soulemi. Et donc, moi, j'ai choisi pour l'amour que j'ai pour mon grand-père, et on pourra en parler par la suite, j'ai choisi de l'intégrer à mon nom de famille, et tout li Ali, Rahal et Soulemi. Alors, je suis né à Casablanca. J'ai grandi les Jejma, Bourgogne. عرفتي فين كاين السوق ديال الجاجمه؟ تما فين تزاديت، تما فين سكنت، تما فين كبرت، تما فين كنت كنمشي نتقدى. انت كتصيفط لك الوالده تكتب لي البوطه كدير هذه كتصيفط لي هذه. Ce qu'il faut savoir, c'est que j'ai eu une vie, زعما ولا une jeunesse ou une enfance très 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 simple, très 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 basique. J'ai eu une jeunesse vraiment basique. Elle était axée sur l'éducation, القرايه et le sport. Quand j'étais jeune, tu vois le plus grand de la famille. Le plus grand de la petite famille et le deuxième de la grande famille. J'ai un cousin qui est plus grand que moi. Et la petite famille, je suis l'aîné avec un petit frère Bataha et une petite sœur Lella Marim. كنسلموا عليهم بزاف الا كانوا كنسلموا عليهم الله يخليهم لينا. المحبه في القلب. الخوت هما كل شيء. اللي عنده خوتو يتهلا فيهم ويتهلاو فيه. عرفتي علاش؟ حيت هما اللي غيبقاو ليه باغ لا سويت. Et donc Bataha ou Lalla Mariam, mon père Bouabd Louahed et ma mère Khadija, c'est des parents qui sont très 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 simples. Mon père Oudin Dina Al-Qdima, originaire de Marrakech, ma mère Bint Mdina Al-Qdima, originaire de Fès. D'ailleurs Dakar اللي عندي راه جاي من عندها ولكن هي ما كتهضرش برا et personne de la famille ne parle برا. منين جا؟ لا غير Je suis le seul. La famille qui est là-bas, donc, c'est des parents qui sont très très simples et ils le sont toujours aujourd'hui. Et alhamdoulilah, tu vois qu'alhamdoulilah, les parents les atteignent parce que c'est grâce à eux, en très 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 grande partie, que je suis aujourd'hui comme ça. Tu vois, huma li alimouni, huma li qaraouni, huma li, tu vois, huma kulchi, tu vois. J'ai des inspirations, j'ai des gens qui m'ont inspiré, mais les parents, كتعرف بأنهم كيبقاو هما le pilier. Et quand on est jeune, tu sais très bien des fois كيقول لك لا ما ديرش هذه لا ما تفعلش هذه كتقول صغير كتقول واه الوالد الله يهديه واه الوالده الله يهديها ولكن à un moment donné tu vois كتعرف بأن داك الكلام اللي كيقولوا لك راه عندهم الحق. من les trucs les plus simples, tu vois, ما تمشاش حفيان غيطلع معاك البال. Tu vois, كنتي كديرها كتقول واه الوالد اش من يطلع معايا. Tu as compris. قبل ما تنعس واش حكيتي سنانك. Tu vois, des fois ملي كتكون صغير
ما تبقى تقول لي الوالده حكيت سناني واش جو كومبري، ولكن بعد ملي كتكبر هذا هو الميساج اللي كنعطيه انا لي جون، واخا ما غيكونوش جو بونس دي جون كيتفرجوا فينا، مي داك الشيء حيت كيقول لك شكون اللي كيبغي شكون اللي جونغ لي بارون شكون اللي كيبغيو يكون احسن منهم غير ولدهم غير ولادهم tu vois. دونك ملي كيعطيك ان كونساي خذو دير به، حيت تي بارون ما غيبغيوش لك شي حاجه ماشي ما مزياناش tu vois. راك الكبده ديالهم راك tu vois كلشي ديالهم. D'ailleurs, est-ce que je considère l'un des plus grands miracles, l'un des plus grands miracles de l'éternité, هو أنك أنت كيتزاد عندك واحد que tu ne connaissais pas hier. Dis que la personne n'existait pas, tu ne la connaissais pas. Et du jour au lendemain, que tu voulais la personne que tu aimes le plus. Elle dépasse tes parents, elle dépasse tes enfants, elle dépasse ta femme, elle dépasse كيولي داك الولد ديالك ولا داك البنت ديالك كيولي tu vois كيولي واحد الحب qui est incroyable. Et pour moi c'est un miracle. Quelqu'un qui n'existait pas يلاه تزاد اليوم ولا الكبده ديالك وليتي ta vie change على قبل داك tu vois. انا هاد لا كيسيون كنبغي نسولها الناس وقت ما كنتلاقى مع شي واحد كنسولو كنقول ليه qu'est-ce que ton fils ou qu'est-ce que ta fille a changé dans ta vie. اش كتقول لك moi avant mon fils ولا avant ma fille كنت كونسونطري على الخدمه، كونسونطري على اللي كنت كنديرها في راسي، ولكن اون فوا كيتزاد عندك الولد ولا كتزاد عندك البنت سي ان شانجمون توتال راديكال. كتولي تا في كونسونطري على داك لو بوتي ولا على ديك لا بوتيت. داكشي علاش انا كنقول الله يسمح لينا بالوالدين، باسكو داكشي اللي عانوا معنا وداكشي اللي دوزوا معنا ما غنردوا ليهم تعيا ما تحسن. ما غنقولش شي شيفر باسكو تعيا ما ترد لهم، ما غترد لهم والو من داكشي اللي داروا معاك. Tu as compris. J'ai compris. حتى انا ديجا عالي انا عايشو ne serait-ce que avec mes petites nièces. انا زعما ما عندي حتى ولادي tu vois، عندي mes deux petites nièces عرفتي كنشوفهم واحد الشوف ما عمرهم ما كانوا هنا. Aujourd'hui mes petites nièces c'est-à-dire que c'est Mila ou Lana c'est tout dans la famille. زعما اليوم عندنا زعما من غيرهم tu vois كيبان لك imagine هادو دي نياس ودي بتيت في ديال الوالديه. اكزاكتومون. كتقول شو لا فورس باش جاو الحب اللي كيكون في قلبك فاش كتشوفهم. كتقول انا جيماجين كنشوف خويا tu vois كنعيش معاه كنشوف خويا كيشوف بناتو effectivement سي واحد لو سي الحمد لله واحد الحاجه اللي هي خويا incroyable. Donc vraiment الله يخلي لكم والديكم الا امين امين امين. Ce que je voulais te dire c'est que alhamdoulilah mes parents عيشوني de la manière la plus simple et la plus basique, dans le sens où si jamais aujourd'hui je me retrouve sans rien je pourrais vivre كيف ما بغيت نعيش في n'importe quel niveau في n'importe quelle classe sociale غنعيش عادي parce que c'est comme ça que j'ai grandi. انا ما كبرتش في شي حاجه ديال العياقه ولا في شي حاجه ديال الفشار ولا في شي حاجه ديال اي حاجه. انا ملي كبرت سواء انا ولا طه ولا مريم ما بتيت ساغ كبرنا في واحد العائله اللي هي بسيطه، واخا الخدمه واخا tu vois واخا لي بروجي واخا هذيك بقينا في البساطه. Dans le sens où انا jusqu'à mes 18 ans mon père كان كيعطيني des fois 50 dirhams par semaine وكيقول لي دبر راسك كول بها سير بها للسينما خرج بها لعب بها كره دبر راسك tu vois jusqu'à mes 19 ans. Tu vois ça veut dire que il y avait pas d'éclexé. واخا هكاك كان ديما رد البال، هو ما عاطيني والو ولكن ديما رد البال. طفي الضوء نقص من الماء ما ديرش هادي ما تفعلش هادي. ملي كتكون صغير ما تردش لهم البال. دابا ملي سكنت بوحدي tu vois هاد لي 3 dernières années كتقول والله الا الوالد عنده الحق، والله الا الوالد tu vois ملي كتولي كتجيك لا فاكتور ديال الضو وكتولي تقول لك كنت كنقص وكندير وكذا والله الا الوالد عنده الحق كتولي كتعجبك ديك الساعه. كتولي عاد كتفهم. اي جوستومون عالي مزيان اللي دويتي لي على هذا لو سوجي. جو بونس كو راك عارف لي كليشي في المغرب راه سي كيك شوز دو تري بويسون و جو بونس كو ايفيكتيفمون بزاف د الناس كيتحابلوا مع علي رحال ولا فامي رحال توت لا في توت لي جينيراسيون عاشوا في le luxe ou le plaisir ou non ça n'a jamais été ça. غنجبد لك هادشي en parlant de la jeunesse ديالي parce que انا alors نكمل لك بعدا فين كنت.
les parents et tout. Moi, j'étais ma jeunesse, j'étais sportif. J'adorais le sport et ça, c'était grâce au papa, tu vois, grâce à l'Oualid. Tu vois, ما كانش كيقصر tu vois وقت ما كيقدر يدير شي حاجه كيديرها. J'ai fait du tennis, j'étais champion de tennis في la catégorie فين كنت كنلعب. J'ai fait de la natation, je fais les 4 nages. J'ai fait de l'équitation, j'ai fait du karaté, ceinture marron rayée. D'ailleurs بقات لي une ceinture pour le noir, pour ويلي la ويلي. noire, pour la ceinture noire كانت بقات لي une ceinture mais je ne sais pas pourquoi ما عرفتش tu vois ما عرفتش. D'ailleurs مازال عندي les ceintures. Mais je ne sais pas pourquoi علاش ما خديتش la noire. واش كنت عييت كانت طلع لي داكشي في راسي. Et bien sûr, le sport favori, le foot. Comme tu sais, j'étais footballeur. Bon, ما كانش هاد الكريشة وهادشي. كان ديك الساعة الفورمة المسائل. J'allais même faire une carrière de foot. ودادي لعبت في الوداد، سينيت مع الوداد، مشيت لي فواياج مع الوداد. دايوغ كاينه واحد ليستوار واعره تنوصلوا لها فاش مشينا للدنمارك وسياد مع الوداد. Et j'allais même faire une carrière de foot. J'ai joué في l'équipe nationale, لعبت في l'équipe nationale marocaine cadet, 16 ans, pendant un an. Et j'allais faire une carrière de foot. Mais à un moment donné, j'ai commencé à peser les pour et les contre. La plupart des entraîneurs, كلشي كان يدافع عليه. Tu vois, كلشي كيقول يا mon père me laissait le choix. انت ولدي بغيتي تقرا قرا، بغيتي تلعب كره لعب كره. Tu vois, زعما tout le monde me poussait. Mais j'ai préféré faire mes études et garder le sport et le foot surtout comme une passion. Et d'ailleurs, ça l'est toujours. كنقولوا la technique ما كتمشيش ياك. اه لا ما كان ويلي علي، ما ياك عمرنا فاش كنلعبوا شحال كنضحكوا اصاحبي، راه ما ياك كتمشيش. ولا لا. كتمشي ديك لونديرونس غتمشي فوالا غنسخو ديك الدفعه. عليك. الدفعه ولكن ما التكنيك كتعرف هذه ما كاين. وجوستومون علي فاش كنتي كتلعب كره. حيت دابا جو بونس كو حتى انا لعبتها تو فوا دونك جو بو نفهمك زعما في هادشي في هاد الهيت هذا. ولكن كي Exactement. كنتي كتشوف القرايه ديك الساعات، En ستادير fait, كو كون تو en جو fait, فوت كانت عزيز عليك القرايه ولا en fait, طاحت elle a معاك؟ des phases dans ma vie. Des phases où je voulais jouer au foot, des phases où je voulais des phases où je voulais jouer au foot, des fois, tu vois. Dès que كان كيجي وكيمشي. Mais à un moment donné, je devais prendre une décision. كنت كنقول إما غنقرا إما غنلعب كورة. جلست مع راسي ولقيت بأن بنت لي طاولة نقول لها. قلت d'ailleurs حتى طه il allait faire une carrière de foot. Et même حمد كاملين mon حنا. même حمد mon cousin et même نتايا. كانت عندنا اون ايكيب تو فوا. كانت عندنا اون ايكيب ما كانش اللي كان كيربحنا ديك الساعه. مي بون كيف ما كنقولوا داك الشيء سي لو باسي كنهضروا عليه وكنبداو بالخير وكنضحكوا به. ولكن عرفتي علي جي لامبريسيون هادشي بحال البارح. راه كانت ايه عندنا اكزاكتلي. الناس اللي كيتفرجوا دابا، كيلومتر كانت 5 عندنا ساعات. الفرقه كنا كنلعبوا، كان كيلعب علي، كنت كنلعب انا، كان كيلعب طه، كيلعب معنا سيدي احمد، وبعد خطرات عبد الله الا دخل وياسين. اه ياسين عقلتي كان كيرجع لينا الديفونس حدا بوط. اكزاكتومون اكزاكتومون. كنا كنلعبوا اون بليس سبحان الله العظيم، كنا كنلعبوا في هاد لا بيريود ديال رمضان. وي وي. كنا كنلعبوا في واحد التيران ديال الحمري صغير، كنا كنلعبوا كل نهار قبل الفطور. وكاع مانيفيك الفرق اصاحبي. اللي كانوا كيجيو عرفتي عالي، سان سوفنير مانيفيك. دخل خويا. يلا سير جيب الاخر. زيد. عرفتي الوغ كو تو سي ديما كيجيب لي الله سي يا با لونطون. C'est vrai, tu as raison. دونك ما بعيدش بزاف. دونك سير Et, كمل et- علي et بابا donc, علي. et donc, à part le sport, après, j'avais d'autres passions, tu vois. J'avais la photographie, la vidéographie, tu vois. C'était une passion depuis le jeune âge que j'ai pris de mon père, tu vois, parce que mon père, c'était dès que la personne lui dit, mais la caméra de la famille. هو Tu vois, الحاج dis-moi. فلوغر. Exactement, exactement. Ben, c'est de là où est venu, tu vois, dès que la passion d'Yalna ou d'Yatara et tout, c'était comme ça. Tu vois, Smithio, mon père, ben, Anna et Dabataha, qui en a fait son métier. Là, c'était passion. Et Taha qui s'est lancé, tu vois, tu vois, je suis fier de lui. Et Inch'Allah, mais qu'on rêve, frère, ou mazal bzaf ديال الحوايج جايين في الطريق, Inch'Allah. ان شاء الله Et كاع. donc, la jeunesse d'Yali, comme je t'ai dit, c'est une jeunesse qui est très, très simple, je vais dire, jusqu'à l'âge de 14 ans. Alors, contrairement à mes oncles, contrairement à mon père, les Huma, كبروا في الخدمة
parce qu'ils étaient obligés باش يعاونوا leur père. Tu vois, parce que كبروا في واحد الظروف كبروا في واحد الظروف اللي هي شويه صعيبه. Tu vois, c'était pas l'époque ديال دابا, c'était pas les moyens ديال دابا. Donc هما ils étaient obligés d'aider leur père. Tu vois, donc هما خدموا parce qu'ils étaient obligés. انا contrairement à eux خدمت par passion, et ce depuis l'âge de 14 ans. Ça veut dire qu'à chaque fois qu'il y a des vacances ou qu'il y a un week-end, je sortais pour voir. Tu vois, je m'attachais à n'importe, tu vois, à n'importe quelle personne. Pour moi, c'était une source d'épanouissement. Tu vois, à chaque fois que quelqu'un regarde, tu vois, qu'elle ce qui se passait. Avec, clairement, t'es un passionné. ما كنمشيش باش tu vois je critique ولا شي حاجه. هذيك الساعه فهمتي فيا ميترو كنخرج فهمتي يلاه كنوصل يلاه كيبان لي الكرسي يلاه كتبان لي الطبله. Tu as compris? Donc ملي كنمشي لان مارياج ولا كنمشي لان ايفينمون داكشي avec l'œil d'un passionné كنشوف. Tu vois, je vois la table, je vois la chaise, je vois la décoration. Tu vois كتبان لي le déco لا كتبان لي la déco كيبان لي le. Tu veux me dire quelque chose? وي صافي جوستومون علي دوك انت كانت عندك لا باسيون من صغرك وبدات 14 بديتي Alors, هي en fait, c'est une passion qui s'est créée. Tu vois? اسمح لي علي نقطعك. ابراهيم دو كتب لك جونجستر لو لايف بور فو جو لو لونس ا لا فان. سي ابراهيم الله يرحم لك الوالدين ولا الناس اللي كيشوفوا راكم عارفين اون بو بلو انجستري لي لايف في لي ستوري. نقدر نخليها فورما اي جي تي في مي ما عرفتش واش يبقى كلشي. دونك الله يحفظكم الا كان شي واحد سجلو يصيفطوا لي باغ ميل باسكو راك شتو كي كندوي غير على لي سوفونير ديال لو باسي. جو بونس كو يا فريمون بوكو دو ميساج وكنقولها لكم خليكم شوفوا هاد لو لايف باسكو علي عنده بزاف ما يعطيكم. سير علي اسمح لي كمل. Il y a ma petite sœur qui m'envoie un message, elle dit, même moi j'apprends des trucs. هذاك هو لو بليزير ديالي انا في انستغرام والله. Alors, alors, غنمثلك. alors كنت كنخرج مع دي جون اللي كنت كنخرج معاهم 14 ans مازال هما نيت انا كنخدم معاهم دابا. غنفسر لك كومون ليفولوسيون دارت. اوكي, moi à l'âge de 14 ans بديت كنخرج. ملي كنقول لك كنخرج دو مانيير سامبل. انا ماشي ولد فلان, انا ماشي ولد فلانه, انا ماشي باترون, انا ماشي كنخرج معاهم غير باش نشوف. دونك جي كومونسي افوار كيف ما قلت لك ديك الساعه انا مازال قصير كنشوف حدي كنشوف الطبله حدي ولكن بدا داك لو سونس ديال لاناليز. علاش كنقول علاش محطوط الكرسي هنا, علاش محطوطه الطبله هنايا, علاش هذاك ملي خرج من لهيه, علاش هذا ملي دخل من هنا. كنتي كوريو. J'étais curieux et en même temps كنتعلم. Et jusqu'à maintenant, زعما في ديك الوقيته jusque là مازال je ne savais pas qu'est-ce que j'allais faire par la suite. Parce que moi, j'avais un autre métier en tête. Moi, mon métier de rêve, c'était architecte. J'ai toujours rêvé d'être un architecte. Tu vois, c'était en fait, c'était un métier qui me vendait du rêve. Tu vois, je regardais donc les architectures, les édifices, tu vois, à travers le monde. J'essayais de trouver, j'essayais de faire, tu vois, avec l'œil critique. Tu vois, Et ça se rejoint aujourd'hui avec ce que tu fais, Chouïa. Ouais, c'est ça. Parce que ce que je fais aujourd'hui, أنا جايك دابا step by step باش نوريك فين وصلت. Tu vois comment j'ai commencé وفين وصلت, parce que ça va aider les gens à faire ce qu'ils veulent. Tu vois, parce que le plus important c'est pas de تبع ولا ندير بحال فلان, mais de faire ce que tu veux. Et je vais te montrer comment j'ai fait ce que je veux. Tu vois, jamais ce que je fais aujourd'hui, jamais c'est je l'ai choisi. Donc à partir de 14 ans, avec même 14 ans, tel 18 ans, tel bac d'IALI, c'était ça mes vacances, c'était ça mes journées quand mon temps libre, on va appeler le temps libre d'IALI, c'était ça, c'était le khidma. Vous avez compris? Donc il y a un métier de rêve qui est l'architecture. Et il y a l'événementiel. J'ai un métier de rêve, ce que je veux devenir. Et il y a l'événementiel qui est une passion.
ce que en fait la passion اللي خلقت مع ce que je faisais. حيت في الاول كنت كنمشي باش نمشي mais après j'ai commencé à aimer ce que je faisais. Donc تخلقات ديك la passion. Et après alors بلاتي باش قبل ما نوصل لهادو entre les deux دوك les étapes كاملين ديال l'événementiel انا je les ai fait. Mais quand je te dis je les ai fait en travaillant. J'ai fait le service. J'ai fait le ménage. هادشي قبل من les études. هادشي مازال ما وصلناش les études. Je suis fier de le dire. حنا دابا كندوي على عالي 14 ياك. لا ماشي 14 ما كنتش كنسربي. بديت السربي 16 ans 17 ans بديت كنسربي tu vois. 14 ans انا نقول لك بحال دابا entre 14 ans et 16 ans c'était le critique. كنشوف كنتعلم. D'ailleurs, quand tu fais une étude de commerce ou là, une étude de management, le premier stage qui est c'est un stage d'observation. Un stage d'observation, je l'ai fait à 14 ans. Mais peut-être que فهمت بأن أي حاجة تعلمتها غتنفعني في حياتي. دونك كنتفرج دازت واحد عامين بديت كنفهم وليت كنعرف لو سيرفور علاش كيهز 3 زاسيات علاش ما كاينش 6 علاش كونتي يديباغاس على اليمين يديباغاس با على اليسار سي دي تروك اللي تعلمتهم انا غير في التيران مع دوك الناس اللي علموني tu vois واللي كان tu vois الله يرحم لهم الوالدين على داكشي اللي علموني باسكو غينفعني باغ لا سويت في حياتي et il faut toujours être reconnaissant envers الناس اللي علموك et ما عمرك ما comment dire ça veut dire que انا je suis fier بداكشي اللي درت انا خدمت سيرباي وفرحان كنقولها دابا علي اسمح لي نقاطعك encore une fois. انا دابا علي هادشي اللي كتقول وخص الناس يعرفوه. دابا الا بغيتي تكون او توب دو توب ستادير في النيميرو 1 ديال اون ايشيل خصك تكون جوستومون شفتي اش كاين لتحت شفتي اش كاين الوسط شفتي اش كاين ce qui est normal tu sais pourquoi tu sais pourquoi premièrement باش ما يجيش شي واحد يفهم عليك deuxièmement pour faciliter la tâche على هذاك اللي خدام عندك دابا انا باغ اكزومبل دابا غيجي عندي واحد غيخدم في ستيوارديك باغ اكزومبل غيبدا يغسل المواعن ما غنتسناش يجي هو يتعلم من عند راسو انا غنقول لها كيفاش غدير وكيفاش غدير وكيفاش غدير tu as compris c'est encore plus facile pour lui je vais l'aider غيتعلم وانا رابح tu as compris donc la meilleure chose c'est de commencer من التحت وانت طالع et il ne faut pas il faut en être fier انا je suis fier شوف pour tout ce que j'ai fait وانا غنوصلك ce que j'ai fait في l'école hôtelière ديك الساعه وهادي mais je suis fier de ce que j'ai fait tu vois et c'est ce qui fait le Ali d'aujourd'hui tu vois c'est dès que le cumul ديال les expériences ديالي وداكشي tu as compris bien sûr وعلي حاجه واحده aussi فاش كتكون جوستومون ستادير كو ان مومون دوني وصلتي انت اللي كتحكم وداكشي الا مشيتي هضرتي مع ان سيرفور ولا هضرتي مع كلكان في لا بلونج ولا في اي حاجه كيولي كيقول هذاك السيد ستادير كتهضر معاه عندك واحد بحال قلتي كريديبيليتي في الهضره ديالك ستادير كو الا قلتي سي نورمال الخيبه هي الواحد اللي ديما كيخطط وكيجي يقول لك خصك دير وانت ما عايشاش سي كوا لا ريزون من ديك الخدمه اللي انت خدمتي سي كتعلم فيها tu deviens crédible tu as compris tu deviens crédible ça veut dire que déjà tu es convaincu ماشي غا جيتي وكتقول et quand tu es convaincu tu deviens convaincant tu as compris الا ما كنتيش انت مقتنع بحاجه ما عمرك ما غتقنع الواحد اللي قدامك et باش تكون انت مقتنع من الحاجه خصك تكون درتيها وفهمتيها tu vois et داكشي غينفعك انت باغ لا سويت حتى في خدمتك حتى dans le sens où الضياع باغ اكزومبل يقدر يجي عندك شي واحد راه هو نيت غيغسل لك الطباسل ولا هو نيت باغ اكزومبل غيطيب لك ولا هو نيت غيدير لك اللي بغا يدير لك ولكن يقدر واحد 50% كيضيع عليك انت بلا ما ترد ليها البال وهو براسو ما غاديش ليها البال حيت ما عارفش ولكن انت ملي كتكون خدام انت خدام وكتعلم tu sais très bien que هادي تقدر دير بها هادي لي شوت تقدر دير بهم هذا هادي تقدر دير بهم هذا tu as compris ولا tu as pas compris non j'ai très bien compris donc pour continuer de 14 ans à 16 ans c'était de l'observation كتخرج باش كتشوف كتعلم هادي de 16 ans à 18 ans c'était plus de la pratique tu vois كندخل مع لي سيرفور حتى انا بحالهم كوستيم ديالي بحالهم كرافطه ديالي بحالهم كنهز انا لو بلا ديالي كنتعلم tu vois سي كنقطع لا ديكوب
tu vois la découpe علموها انا غير داير كاين شي حوايج انا ما قدرتش نلقاهم باغ لا سويت تعلمتهم سوغ لو تيران بوركوا باسكو حنا في لي مارياج ديالنا ملي ولا في لي زيفينمون ديالنا كتجي كتحط ان بلا او ميليو شكون غيقراوها لك لي سويس tu as compris تقدر توصل لسوم ما غيقراكش كيفاش تقطع tu vois un baron d'agneau ديال 8 كيلو ولا ديال 10 كيلو Donc, tu as 18 ans, 18 ans, c'est le Fars. 17 ans. Mais bien 16 ou 18 ans, mais bien 16 et 18 ans. Exactement. ديك الساعة c'était فهمتي c'était باش le حسيتي عالي هذاك النهار فاش درتي هادشي باش كي كانوا معاك ديجا لي سوبيريور ديالك وعمامك ولا داكشي en fait في الاول ce qui est normal et je le comprends بحال كيكونوا خايفين منك mais خايفين منك dans le sens où tu vois ils ne peuvent pas زعما je parle pas de هادوك les proches parce que ce qu'il faut savoir c'est que انا j'ai une relation avec le personnel اللي معايا tu vois عندي واحد la relation كنا كنلعبوا معاهم كورة ديجا ها بوغ دير حنايا كنا كنلعبوا معاهم كورة exactement qui n'a la relation amicale ou qui n'a la relation professionnelle et كيف ما كنقول لهم وقت ضحك وقت الخدمة خدمة qu'est-ce que je t'ai expliqué كنتي كتقول لي 16 18 كانوا كيخافوا ماشي كيخافوا منك ولكن ماشي كيخاف من الواحد اللي ما كيعرفك ولد فلان ولا شي حاجه ديما كيخاف فهمتي كيخاف يقول لك شي هضره وانت تمشي توصلها ولا هادي مي سا سيتي جوست او ديبي ا مومون دوني صافي تاقلمت معاهم تو فوا ولينا ميم تو فوا بحال انا وياهم كنخدموا وكنخرجوا هادي دايوغ اون افي ميم اورغانيزي دي مارياج ا ليترونجي مشيت صافرت معاهم ولات واحد لا ريلاسيون دو كوليغ وليت انا ان كوليغ ديالهم ديك الساعه D'ailleurs, l'une des expériences اللي عشت c'est que à l'époque ملي كنت كنخدم معاهم وداكشي وكنا كنخرجوا en déplacement ما كاينش تمشي تبات في الهوتيل دايوغ انا مون اونكل كان كيقول لي يلاه بات معايا في الهوتيل كنقول له لا انا غنبقى معاهم tellement j'aimais tu vois j'aimais ديك la simplicité j'aimais tu vois داك l'ambiance كنت كنمشي معاهم في الكار tu vois من هنا من كازا باغ اكزومبل عندنا مارياج طنجي من هنا كنديماريو كنمشيو مجموعين كنمشي معاهم بحالهم حتى انا جالس اللور كيبداو يغنيو وكيحفظوني حتى انا كنبدا نغني معاهم تو فوا ناشطين وداكشي كنوصلوا كنحطوا لا ميزون بلاص ديالنا كنقادو كلشي ابخي فين كنعسو من تحت الطوابل ما تقولش لي المانطا ولا الخديه ولا داكشي اي سا سي سا اي هادو سي لي مومون اللي ماشي غير كنت فيهم فرحان كنت عايش طوب ديال السعاده هي ديال انني نبات مع السربايه ومع ليكيب ديال الشونتي وداكشي من تحت الطوابل وتشوفوا من تحت لي تريتو كنا بحال هكا كنا كنساليو لا ميزون بلاص حنا سالينا ميزون بلاص كنهبطوا كل واحد كياخذ ناب كيتغطى بها وكنعسو ماشي كنقول لك على ليبوك جافي 16 ديك الساعه 17 الله يرحمو واحد السيد خدام معنا مسكين غير الله مات هادي واحد دو سيمين الله يرحمو سيتي ان غران مسيو الله يرحمو كان هو اللي كيفيقنا في الصباح وكيجي بعد 6 الصباح ايماجين كنا كنعسوا والو كتسالي ميزون بلاص مع الوحده 2 الصباح 6 الصباح كيجي لك انت ناعس من تحت الخيطو من تحت لاطابل انت ناعس من تحت لاطابل كيجي هو برجلو كيدخل رجلو من تحت يلاه فيق السي يلاه فيق معلم يلاه كيبدا يضربك برجلو وانت ديك الساعات عالي فاش كنتي زعما مشيتي معاهم ديك الساعات صافي تو تو دي سي سور انا هادشي اللي غادي ندير في حياتي لا جو تكسبليك انا مازال انا بوغ لانستون خدام كنتعلم انت دابا بليزير c'était un plaisir pour moi mais كنت كنتعلم tu vois انا en fait depuis tout jeune et d'ailleurs même maintenant عزيز عليا نتعلم اي حاجه غندوز من حداها الا وغنشدها غنتعلم tu vois غنجلس مع اللي كان et d'ailleurs les gens اللي علموني لو بلوس لو ميتي ديالي هما لي سيرفور اللي كنت كنجلس معاهم وكنتعاون معاهم وكنهضر معاهم tu vois حيت هما سي دي زوم دو تيران سي دي جون اللي بوتيتر ما قراوش ولكن تعلموا في دي سيتوياسيون دو تيران فهمتي خدام كيتعلم يوم كتوقع ليه هذه دونك سا دوفيان اون اكسبيريونس انت كتشد ديك الاكسبيريونس ديالو كتعلمها منه كتاخذ منها لو بيان اي لو كونتر tu as compris ouais jusque là باغي ندير architecture je vais te dire comment ça a changé parce que moi خلي تنبعدو نقول لك هذا السوجي mais comment ça a changé انا j'ai fait mes études في الجروب سكولير d'Anfa بالنيس d'ailleurs je suis le seul de ma famille qui m'a donné une mission. Et c'était par choix. Tous mes cousins, mes frères et sœurs, Kouchi a une mission. Moi, c'était un choix. Je ne voulais pas faire de mission. Après, le groupe scolaire d'enfants. D'ailleurs, c'était l'un des plus grands lycées d'Ixaf, Casa, l'éducation, quand c'est strict. Tu vois, c'était vraiment un beau lycée à l'époque.
D'ailleurs, d'abord, je ne sais pas si ça l'est toujours ou pas. Je pense que c'est une bonne réputation, Nice, toujours. Ouais, non, vraiment, à l'époque, tu vois, quand il y a Madame Latrache, quand Madame Tiazi, quand tu vois, des gens qui aimaient leur métier, tu vois, vraiment, عاونونا في l'éducation ديالنا تا هما داكشي اللي كان كيبدا من داكشي اللي كان كيبدا في الدار يكملوه l'école, tu vois, c'était زعما كذا. Et donc, voilà, il y a quelqu'un qui a écrit Madame Latrache. Donc, parce que دوزاتها علينا la vérité, mais c'était, شوف, كتعرف شي واحد سي بحال البير ديالك دي فوا ملي كيكون قبيح ولكن بعد كتقولي لا ريزون. Ouais, il y a C'est la même chose. Tu vois, Madame Latrache, on va dire que on va pas dire que quand قبيحة, mais quand باغا لينا الخير. Tu as compris? Et donc, le groupe scolaire d'enfants, c'est pas une mission, parce qu'il y a quelqu'un qui a demandé, وقيلا أنا قلت شي حاجة ماشي هي هذيك. لا Donc, قلت شي Nice, c'est كيف pas une يمكن. mission. Nice, c'est pas une mission. C'est mes cousins et mes frères et sœurs qui ont fait, et mon frère et ma sœur qui ont fait une mission. Moi, j'ai pas, moi, c'était par choix. J'ai commencé un système bilingue. Je voulais terminer le système bilingue. D'ailleurs, tu m'as salit. وكي Et كان mon, كي كان عالي في الكوليج وفي الليسي كنتي كتقرا مزيان. alors, أنا القراية كنت je vais te dire moyen. ولكن ملي كنبغي نقرا كنقرا. C'est بحال الباك. مم. Tu vois, ça veut dire que أنا كنت كنقرا باش نجيب 12 13. مم. ملي كنبغي نجيب 17 18 راه كنجيب 17 18. Tu vois, كنخدم عليها. مم. باسكو انا ديجا مون بير ما كان كيقنعو حتى شي حاجه. مون بير كتجيب 14 كيقول لك علاش ماشي 16. مم. واحد النهار تجيب جبت سير 19 علاش ما واحد جبتش النهار جبت 16. 19 واحد النهار جاب 19 وقال لي علاش ماشي 20 وعلاش تغلط في هذا. تو كومبري دونك ملي عرفتو هو بحال هكا ملي عرفتو هو بحال هكا واش كيقول انا خليني غير في 12 غير يقول لي ما غنعاود يبقاش لك يقول لك غنعاود علاش لك بعد واحد علاش. ليستوار غنعاود لك واحد ليستوار وقعت لي حتى هي بحال هكا. من يلاه خديت لو بيرمي ديالي غنشد لوطوروت مون بير خايف عليا صافط معايا واحد الشوفير وقال لي غد معايا البال. فهمتي زعما باش ما مم. نكسيش هي باش فكرتني هذه. دونك انا غادي ب 120 اش كيقول لي هو جالس مورايا كيقول لي غير 100 السي عالي غير 100 سي غير 100 السي عالي. عرفتي شنو انا غاد مع البال واحد الوقيته كنطلع ب 140 كيدي يقول لي 120 السي عالي. وانا عجبتني واحد الوقيته وانا نواغيت ونطلع ل 180 اش ولا كيقول لي 160 السي عالي. هذا النيغوسياسيون مع هذا راه كيتشرط. 120 انا كنطلع هو كيزيد يطلع معايا. ساكن والله اش كنت باغي نقول لك شنو علي باردون اون كيسيون حتى هي شنو هي لا ماتير اللي كانت عزيزه عليك في صغرك. La vérité, j'aimais toutes les matières, à part, il y a une matière que je regrette, اللي ما كانت عزيزة عليا وهي اللي ما عزيزة على حتى شي واحد, c'était l'histoire géo. En وبالعكس fait, انا سيتي ما ماتير بريفيري. c'est vrai, alors je t'explique, أنا l'histoire géo ما كانش عندي معاها. ساليت الباك, oui, تولي ما matière préférée. D'ailleurs, dernièrement, تلاقيت مع واحد لو بروف أستاذ عرفة الله يذكره بخير إلا كان شي واحد كيتفرج وكيعرفو. تلاقيت معاه dernièrement, قلت له شتي داكشي كامل اللي قريت عندك في الكوليج وفي الليسي جمعوا ليا ودابا قلت لي جمعوا ليا لخصوا ليا واجي قريني واحد 5 ولا 10 كور وقريني فيهم داكشي ديال الاجتماعيات اللي ضاع ليا في حياتي اجي عاودوا ليا اوروبا وداكشي ديال لاشين وداكشي ديال تو فوا لا جيوغرافي ليستوار هادي تو فوا سي تري امبورطون. دونك ملي تلاقيت معاه شي واحد كيعرفو كتب عرفه. دونك ملي تلاقيت معاه قلت ليه وجد لي هادو وداير مازال خصني نعاود نعيط ليه قلت ليه وجد لي واحد 10 كور ويكون عندنا الوقيته نجلسوا وعاود قريهم ليا. Donc c'était une matière اللي ما كانش عزيزه عليا mais les autres matières كانوا عزيزه عليا. J'adorais les maths, j'adorais la physique, j'adorais tu vois la chimie. زعما ما كانش عندي بروبليم. انا من لو ستيل اللي كيعجبني كلشي tu vois ما عنديش شي tu vois حاجه معك. الاجتماعيات je sais pas pourquoi mais واقيلا حيت كان فيها الحفاظه ولا شي حاجه بحال هكا mais c'était pas un truc اللي اوكي دونك اخويا علي كانت عندك 16 18 يلا وليتي كتمشي exactement. تسافر. Donc 18 ans l'année ديال الباك يلاه بدات l'année ديال الباك. مم. Anna, comme je t'ai dit, mon métier de rêve, c'était architecture. J'avais même déposé des dossiers, tu vois, où j'étais les dossiers d'IALI ou d'Akshé pour faire architecture et tout. مم. Un jour, باش تعرف داك le changement ديال la vie. يقدر يكون عليه un truc simple. وغنقول لك انا علاش. انا جالس en cours de maths. وهي تدخل عندنا si je me rappelle bien واقيلا نيت مدام لاطراش واقيلا هي اللي دخلت. Et قالت لنا il y a
il y a une représentatrice de l'école suisse qui s'appelle Glion, qui vient faire une présentation, qui veut assister. ديك الساعه واحد انت 4 عمرك 5 سمعتي personnes. ما عمرني ما سمعت بها ديك الساعه. واحد 4 ولا 5 personnes هزوا يديهم وداك الشيء. انا جو مو ديزي ديك الوقيته جو مو ديزي سا سيغ غير انا جو فيغ اركيتكتور اش فهمتي ندير نشوف لوتيلغي ولا شي حاجه. ايماجين لو مومون فاش خرجت. تسمعني؟ اسمح لي تقطع غازي. قلت لك لو مومون فاش حطات ان با على ليكستيريور وانا نقول لها مدام بغيت عاود ترجع قلت لها جيمري بيان اسيستي. اش قلت في راسي؟ قلت نمشي نشوف. حتى لا ما عجبنيش داك الشيء نتصور. المهم. لا حتى لا ما عجبنيش المهم كولتور جينيرال. تو كومبري المهم راني عرفت شنو هي اون ايكول اوتيليير وشنو هي هادي شنو هي هادي. Et pour ne pas te mentir, c'était un samedi في لا سال 16. انا عندي مع لي شيفر دونك عاقل عليها. C'était un samedi في لا سال 16. دخلت جات ديك السيده بدات كتهضر على ليكول. Elle m'a vendu du rêve. Premièrement la Suisse, deuxièmement le campus, troisièmement les études, quatrièmement la carrière après les études. Ça fait. باعت لك الحال. بعت لي tu vois بعت لي الحلم en un quart d'heure. صافي قالت لي فهمتي. ولكن انت داك لو عاد ديك مومون tu الساعه vois داك لو. كتسمعني كيتقطع شويه. كيتقطع شويه دي فوا كتسمعني مزيان. الو. Allô? تسمعني. Exactement. جو بونس كاين واحد لو بوتي روتار كاين ان بوتي باغ يمكن. Il y a pas de souci. قلت لك je sais pas واش كيسمعونا ولا ما كيسمعوناش. قال لك ça جو bug. بونس سباق ما عرفتش من عند من ولا واش من عندي ولا من عند حتى انا ديجا جو بونس لو سون كيتسمع معطل. Mais دابا كتسمعونا دابا. انا كنسمعك تو مونطون. انا كنسمعك مي جو اه بونس الناس كيكتبوا ça bug. اون فيت فاش كيكتبوا سباق مع كيوصلوا لي كومونتير شي واحد 10 سكوند 15 سكوند معطلين دونك بحال والو سيتي قبل. صافي دابا je pense c'est bon. دابا c'est bon. اوكي. Alors ce que je te disais c'est que دخلت ديك la personne euh, en un quart d'heure j'ai changé. صافي انا اللي بغيت ندير اركيتكتور وكنت كنقلب على اركيتكتور وداك الشيء كامل. J'ai changé pour l'hôtellerie. مم. J'ai changé pour l'hôtellerie, premièrement, parce que j'ai aimé. Deuxièmement, parce que j'avais une passion qui a été créée. مم. Tu as compris? وغنرجع مم. عليك من بعد l'architecture. هادشي اوكي. حيت جي كيسيون بابا علي سي دابا في هاد لو مومون فاش كنتي كتفكر في لوتيلغي واش قلتي غنتلونسا في لوتيلغي ولا قلتي بلاتي لوتيلغي هي اللي غتحل لي لا بورت ديال ليفينمونسيال. لا انا مني قريت l'hôtellerie, مني quand j'ai décidé de faire l'hôtellerie, c'était pour faire une carrière en hôtellerie. دون لوتيل تري بيان. Dans le sens où غنسالي par exemple mon cursus, غنمشي un hôtel, tu vois, je vais commencer عاوتاني à بايشال ونبدا من réceptionniste ونطلع عادي. اوكي. Donc, elle a changé, tu vois, dès que le moment, elle a changé ma vie. Ça veut dire que moi, je voulais faire architecture, après, j'ai tout laissé tomber et je me suis dirigé vers l'école hôtellerie. Il y a eu des petites complications puisque le papa m'a braché le wall, tu vois, le walid m'a braché, ou tu vois, j'ai dû voir avec les oncles, ou dakshi. Donc, après, ça fait. Donc, j'ai décidé de faire l'école hôtelière. كنت غنبدا en janvier, pardon. حيت في l'école hôtelière, vu que c'est des semestres, c'est soit كتبدا في سميتو في janvier, soit كتبدا في août. Il y a deux, بيريود il y a ديتي ولا deux. بيريود ديال. Exactement. انا ملي جبت الباك ديالي وقاديت المسائل وداك الشيء, j'ai choisi ديك لا سيكسيون ديال janvier. بقى عندي 6 mois خاويه. اش غندير نجلس نبقى نتشمش. J'ai préféré نقرا قبل ما نقرا. Tu vois, l'école hôtelière, pour les gens qui demandent, c'est une école hôtelière en Suisse. Ça s'appelle Glion et il est classé parmi les 3 meilleures écoles hôtelières au monde, avec le HL et les Roches. Et bien sûr, il y a des écoles les États-Unis et tout. Et donc, ce que je peux vous dire, voilà, on dit 6 mois devant. Faites les 6 mois, je dois faire un truc. Faites les 6 mois, c'est une شي حاجة. Alors, ملي دخلت قلبت في le cursus ديال Glion, عندي في الأول le français
ومن بعد غنكمل بالانجلي. دونك سكو جو مو سوي دي شنو نقدر نتعلم ديك الساعه اسكو جو بو اميليوري سي مون لندن. anglais. Meilleure destination pour apprendre l'anglais, Londres. لندن. آه. Voilà. Donc, j'ai choisi Smito, l'Angleterre, et je suis parti septembre. شتي بديت يلاه في تعلمت حاجه، انا كاع ما كنت حاب لي مشيتي للندن قبل ما تمشي لقليه. شتي اه. j'ai vécu 6 mois في لندن. كان عندي البريتيش تما. واحد لابارتمون نعاود لك على واحد لابارتمون كان فيه الا ما خفت نكتب ما فايتش 10 متر كاري. كانت عندي ناموسي كانت عندي كانت عندي ناموسيه و تو مازال كاع عاقل عليها في سميتو في ساسكس جاردن. الوغ ملي مشيت للندن فو ديك ليكسبيريونس اللي كانت عندي افون بغيت نزيد عليها ليكسبيريونس اللي كانت عندي افون مع الخدمه مع لا فامي وداك الشيء. جو فولي ترافاي دونك سكو جي في كنت كنقرا في الصباح وكنخدم عاوتاني في العشيه. Ça veut dire que de 9h à midi كنت كنقرا et de 14h à 20h كنت كنخدم. Si tu connais Costa, تعرف Costa? Costa c'est les concurrents ديال في Starbucks. كافي ياك. كافي. Exactement, Costa Café c'est les concurrents ديال Starbucks. D'ailleurs مازال عندي les سميتو les photos. دابا نوريهم لك. Donc j'ai travaillé كنت في الصباح كنقرا في العشيه كنخدم chaque jour. Et c'est là كدير الخدمه. j'étais serveur. اوكي. كنتي كتدخل كتلقاني باريستا ولا كتلقاني كنقي الطوابل. Et خدمت comme ça pendant 6 mois. Et d'ailleurs, c'était l'une des plus belles expériences de ma vie. Parce que, premièrement, je suis parti pour apprendre l'anglais. Donc, j'ai pu pratiquer. وكان معايا واحد لو ميك من لو كوليك ديالي كان من مانشستر. دونك لاكسون ديالهم انا ديجا مشيت باش نتعلم لونجلي. بون ديك الساعه راني قاري لونجلي ولكن باش تهضر لونجلي صعيب ديك الساعه. مع ما غنتلاقى مع واحد من مانشستر عرفتي واحد لاكسون كيدير كيكون كيهضر معايا كيقول لي وانا مال انا كان يو ديك الساعه لونجلي مازال مدعدع. كان يو بليز ريبيت يو وانا مال انا. خويا كتبها لي الله يحفظ الوالدين اش كتب لي يو وانت تسمع يو وانت ميلك ان ات وانا من انا باو هادي باو جاك كيسطيني. عرفتي عادي وحق الله. دابا كتدوي كنتفكر واحد لو تخيك. دابا انا فاش كنت في نيس كنت مشيت دوز واحد لو تيست في لندن. وانا ديك الساعات كنشوف لي فيلم اونجلي كنفهم لونجلي زعما كانت عندي 21 جو بونس. غندوي مع والديا كلشي زعما نمشي للندن هذا كيقول لي واش زعما لونجلي ما نخافوش عليك. كنقول لهم شوفوا انا سير لونجلي كنطير فيه. وصلت عالي والله ما كنت كندوي لونجلي. كيقول لي شو هي سبيك انجلش كنقول له لا نو كتخرج من باب واسع. امبوسيبل ما كتفهم والو صاحبي. والله ما يمكن والله. انت اون بليس جو مو دوموند في لو سيرفيس. في لو سيرفيس ستي في الخدمه. مي شوف علي لو لايف غيتقطع دون 1 مينوت 50 حيت راك عارف يلا فاجي تايم از اوت. لا كمل شويه زعما لا ماشي مشكل. قلت لك غنكمل لك هاد القضيه ديال لندن. دونك كنت كنقرا في الصباح وكنخدم في العشيه. لا فيغيتي شوف كنت كنتوشي شويه ديال الفلوس كنت كنجمع شويه ديال البوربوار كنت مدور شويه الحركه فهمتي. الوالد ديك الساعه فهمتي كيقول لي دبر راسك دير اللي بغيتي هادي انت اللي بغيتي لندن انت اللي بغيتي دير. دونك كنت شويه مدور الحركه وداك الشيء. اي سا اي سو بوندون 6 mois. Et c'était l'une des plus belles expériences de ma vie parce que je me retrouvais avec une personne que je ne connaissais pas. On parlait la même langue, mais on ne parlait pas, mais on n'avait pas le même accent. هو كيفهمني إلا هضرت أنا وأنا ما كنفهموش كاع. tu vois. علي اسمح لي نقطعك. باقا 40 سكون. علي واش نسجلوا في لي جي تي في ولا نخلي الناس يصيفطوا لينا داكشي كامل؟ اللي بغيتي ديرو اي جي تي في si tu veux vas-y. نديرو اي جي تي في نخليو جو سي با واش يتسجل كامل. Vas-y les gens ils veulent le garder donc المهم شوف اساي غاردي والو. الله يحفظكم سجلوا دوزيام بارتي خليوكم معانا. لا بيبليسيتي غادي تدوز. لا بوب دابا. انا يلا نرجع خليوكم معانا. اتوت